ئەسسالامۇئەلەيكۇم خەلقىم. بۈگۈن سىلەر بىلەن ئازراق پاراڭلاشقۇم كەلدى. ھازىر مەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ياردىمى بىلەن خىتاي تۈرمىسىدىن ئامېرىكىغا يېتىپ كېلىپ، ئەركىنلىككە چىققىلى 20 يىل بولۇپ قاپتۇ. مەن توغرۇلۇق ھەر خىل مۇنازىرىلەر، ھەر خىل پىكىرلەر بولغان بولسىمۇ، ئۆزەمنىڭ، خەلقىمنىڭ ماڭا بەرگەن، دۇنيانىڭ ماڭا بەرگەن، ياراتقان ئاللانىڭ ماڭا بەرگەن ئىمتىيازى، دۇنيانىڭ ماڭا بەرگەن ئىمتىيازى، ئامېرىكا دۆلەت مەجلىسى سېناتورلىرىنىڭ، ئامېرىكىدىكى دوستلىرىمىزنىڭ، تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ، ئامېرىكىدىكى ۋە پۈتۈن دۇنيادىكى، غەرب دۇنياسىدىكى، مەيلى تۈركىيەدىكى بولسۇن، مەيلى باشقا يەردىكى بولسۇن، بارلىق كىشىلىك ھوقۇققا ۋە بىزنىڭ بېسىۋېلىنغانلىقىمىزغا، ئەركىنلىكىمىزگە، ھۆرلۈكىمىزگە، ئازادلىقىمىزغا، مۇستەقىللىقىمىزغا كۆڭۈل بۆلۈۋاتقان سىياسىيونلارنىڭ، ژۇرنالىستلارنىڭ، تەتقىقاتچىلارنىڭ ھەممىسىنىڭ ياردىمى بىلەن، مۇشۇ ئاللانىڭ تەقدىرى بىلەن مۇشۇ كۈنگە كەلدۇق. ھازىرغىچە داۋايىمىز مۇشۇنداق ئېلىپ مېڭىلىۋاتىدۇ ۋە دۇنيانىڭ كۈن تەرتىپىگە كىردى. ھېچقانداق دۇنيانىڭ كۈن تەرتىپىدە يوق دەۋاتى. بولغان بولسىمۇ ناھايىتى يوق دېيەرلىك ئازتى. بىزنىڭ ھەممىمىزنىڭ ھەم ئۇيغۇر كىشىلىك ھوقۇق بولسۇن، مۇستەقىللىق ھەرىكىتى بولسۇن، ئۇيغۇر سىياسىيونلارنىڭ بولسۇن، ئاكتىۋىستلارنىڭ بولسۇن، نامايىشچىلارنىڭ بولسۇن، خەلقىمىزنىڭ تىرىشچانلىقى ۋە مۇشۇ ئامېرىكا دۆلىتىنىڭ ۋە غەرب دۇنياسىنىڭ، دۇنيادىكى بارلىق بىزگە كۆڭۈل بۆلۈۋاتقانلارنىڭ ئەمگىكى بىلەن بىز مۇشۇ يەرگە، داۋانى مۇشۇ يەرگىچە ئەكەلدۇق. لېكىن بىزنىڭ خەلقىمىزنىڭكى ئەھۋالى كۈندىن كۈنگە ئېغىرلىشىۋاتىدۇ. ئۆزۈڭلار بىلىسىلەر، لاگېر ۋەقەسىنىڭكى قا دەرىجىدە ئېغىر بولغانلىقى. خىتاي ھۆكۈمىتىنىڭ مېنىڭ خەلقىمنى دۇنيادا تەسەۋۋۇر قىلغۇسىز ئېغىر ھالەتتە لاگېرغا سولاپ قىرغىنچىلىق قىلغانلىقىنى پۈتۈن دۇنيا قاراپ تۇرماي بۇنىڭغا ھەرىكەتكە ئۆتەۋاتىدۇ. بىراق ھازىر بىزنىڭ ئېلىپ بېرىۋاتقان داۋايىمىز، گەرچە نۇرغۇنلىغان سەپداشلىرىمىز دۇنيانىڭ كۈن تەرتىپىگە داۋانى ئەكىرىپ مۇشۇنداق داۋا قىلىۋاتقان بولسىمۇ، يەنە يېتەرسىز يەرلىرىمىز ناھايىتى جىق. ئۆزۈڭلار بىلىسىلەر، دۇنيا بىزنىڭ ئالدىمىزدا كېتىۋاتىدۇ. بىزنىڭ دەۋا ئېلىپ بېرىۋاتقان قېرىنداشلىرىمىز بىراز ئارقىدا قېلىۋاتىدۇ. ھەم مۇشۇنىمۇ بىز ئىلگىرى سۈرۈشىمىز كېرەك. تېخىمۇ كۈچەيتىشىمىز كېرەك. ھەمدە جىم يېتىۋاتقانلار، سۈكۈتتە تۇرۇۋاتقانلار، ھەممىسى ئورنىدىن دەس تۇرۇپ، مۇشۇ سىياسىيونلارنى، ئالدىنقى سەپتىكىلەرنى ئاز قويماسلىق كېرەك ۋە يېتىم قويماسلىق كېرەك. ئۇيغۇر قېرىنداشلار، يەنە بىر نەرسىگە مەن بەك ئەپسۇسلىنىمەن. بۇ زىيالىيلىرىمىزنىڭ ئاغزىدا بىر گەپ بار. بىز تۈگەپ كېتىش ئالدىدا تۇرۇۋاتقان بىر مىللەت. بىز يوقىلىش ئالدىدا تۇرۇۋاتقان بىر مىللەت. ئەگەر سىز يوقىلىش ئالدىدا تۇرۇۋاتقان بولسىڭىز، تۈگەپ كېتىش ئالدىدا تۇرۇۋاتقان بولسىڭىز، بۇ دەۋانى نېمىشقا قىلىمىز؟ نېمىشقا قىلىسىز؟ مەيلى تىبەت بولسۇن، مەيلى باشقا مىللەت بولسۇن، مەيلى موڭغۇللار بولسۇن، مەيلى قاندىقى بولسۇن، تۈگەپ كېتىش ئالدىدا تۇرۇۋاتقان، يوقاپ كېتىش ئالدىدا دېگەن بۇ جۈملىنى ھېچكىم ئىشلەتمەيدۇ. ئەگەر سىزلەردە سىياسىي كاللا بولسا، مۇشۇ جۈملىنى بىز ئىشلىتىدىغان سۆز ئەمەس. بۇنى ئىشلەتمەڭ. بىز يوقىلىش ئالدىدا، بىزنى خىتاي يوقىتىمىز دەۋاتىدۇ. بىز يوقالمايمىز دەۋاتىمىز. خىتاي بۇ زېمىننى تارتىۋالىمەن دەۋاتىدۇ. بىز بۇ زېمىن بىزنىڭ، ھامان بىر كۈن چىكىتىسەن، بىز بۇ زېمىنگە دەسسەپ تۇرۇپ قولىمىزغا ئالىمىز دەۋاتىمىز. مۇشۇ دۇنيادا ئېلىپ بېرىۋاتقان مىللەتلەرنىڭ ھەممىسى ئۆزىنىڭ زېمىنى بېسىۋېلىنغانلار بىزگە ئوخشاش كۈرەش قىلىپ ئالدى. ھازىر مۇشۇ لاگېردا قىرىلىۋاتقانلار، مەيلى 7-ئاينىڭ 5 قىرىلسۇن، مەيلى ئىلى ۋەقەسى بولسۇن، مەيلى بارىن ۋەقەسى بولسۇن، مەيلى 68-يىلى ۋەقەسى بولسۇن، ھەممە مەيلى 89 بولسۇن، مۇشۇ ئالدىنقى سەپكە ئۆتۈپ، ئۆزىنىڭ جېنىنى پىدا قىلىپ، قېرىنداشلىرىنى پىدا قىلىپ، يىللاپ، يىللاپ، 20 يىللاپ، 30 يىللاپ تۈرمىلاردا يېتىپ، ئۆلتۈرۈلۈپ، قىيناشلارغا ئۇچرىغانلار نېمىشقا مۇشۇنداق بولۇۋاتىدۇ؟ پەقەت بىز يوقالمايمىز، بىز يوقالمايدىغان مىللەت، بىز كۈرەش قىلىپ ۋەتىنىمىزنى ئالىمىز دەپ ئاشۇنداق بولۇۋاتىدۇ. بىز كۈرەش قىلىپ ۋەتىنىمىزنى ئالىمىز. ئەگەر سىز دەۋاتقاندەك بىز يوقاپ غايىب بولۇپ كېتىدىغان ئىش ئالدىدا تۇرىمىز، بىز غايىب بولۇپ كېتىدىغان مىللەت، بىز غايىب بولغىلىۋاتىمىز دېگەن گەپنى ئىشلىتىدىغان بولساق، ئۇلار ئۇنداق قىلمايتتى. بىز غايىب بولمايمىز، غايىب بولۇش ئالدىدا ئەمەس، بىز قۇتۇلۇش ئالدىدا. پۈتۈن دۇنيا بىزنى كۈن تەرتىپكە ئەكىردى. بۇرۇن كۈن تەرتىپتە ئەمەس بولغان بولساق، سىز شۇنداق ئۈمىدسىزلەنگەن بولسىڭىز، ھازىر ئۇيغۇر پۈتۈن دۇنيادىكى ئالدىنقى سەپتىكى ژۇرنالىستلار، تەتقىقاتچىلار، پارلامېنت ئەزالىرى ھەممىسى ئۆزىنى ئۇيغۇردەك ھېسابلاپ، بىزنىڭ خەلقىمىزگە ياردەم قىلىۋاتىدۇ. ئامېرىكا بىزنىڭ خەلقىمىزگە ياردەم قىلىۋاتىدۇ. مەسىلەن، مەن مۇشۇ 95-يىلى چىقسام، مۇشۇ كىرىستوف سمىت، جېيمىس ماكاۋېر، رورا باكېر، فرانك ۋولف، تام لانتوس، كاترىنا خانىم، نەنسى پېلوسى خانىم، پىرېزىدېنت بۇش ۋە مۇشۇ ھەممىسى ئەمدى، مەن ھەممىسىنى ئاتاپ تۈگىتىپ بولالمايمەن. ھەتتا مۇشۇ جو بايدېن ئەپەندىممۇ شۇ ۋاقتىدا، مۇشۇ پىرېزىدېنتىمىز جو بايدېنمۇ شۇ ۋاقتىدا ھەتتا مەن توغرۇلۇق شۇ نېمە سۇنۇپتىكەن مېنى تۈرمىدىن چىقىرىشقا. مۇشۇ پۈتۈن پارلامېنت ئەزالىرى، ھازىر ماركو روبىيو، پومپېيو، مۇشۇ ھەممىسى چىقىپ ئالدىنقى سەپكە، مۇشۇ بىزنىڭ خەلقىمىزنى قۇتۇلدۇرىمىز دەپ بىز بىلەن بىر سەپتە تۇرۇۋاتىدۇ. مەيلى ياۋروپا پارلامېنتى بولسۇن، ياۋروپا پارلامېنتىغا مەن نەچچە قېتىم، نەچچە قېتىم باردىم. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بىزنى پۈتۈن دۆلىتى بار مىللەتلەرنىڭ قاتارىدا ئۇ 10 قېتىملاپ، 20 قېتىملاپ سۆزلەشكە 3 مىنۇتلۇق پۇرسەت بەردى. 3 مىنۇتقا پۇرسەت بەردى. بىزنىڭ سۆزلەشكە پۇرسەت بەردى. بىزنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دۆلىتى بار دۆلەتلەر، 95، 90 دۆلەت قاتناشقان يەردە بىز سۆزلىدۇق. بىز سۆزلىدۇق. بىز ئاشۇنداق سۆزلەپ، خىتاي ھۆكۈمىتى بىزنى سۆزلەتمەيمىز دەپ، ھەتتا ئىككىگە بۆلەپ، ئاۋازغا قويۇپ، رابىيە قادىرچى كەتسۇن، ھالىم سېيىتوفچى كەتسۇن، ئۆمەر قاناتچى كەتسۇن، بۇلار تۇرمىسۇن، بىز بۇ يەردە سۆزلەتمەيمىز، بۇلارنىڭ دۆلىتى يوق دېگەن ۋاقتىدا پۈتۈن دۇنيادىن كەلگەن دۆلەت ۋەكىللىرى بىزگە ئاۋاز بېرىپ، ھەتتا قول كۆتۈرۈپ، بىزنى ئاۋازغا قويۇپ، بىز سۆزلىدۇق. 3 مىنۇتلۇق سۆزلەش ۋاقتىمىز 20 مىنۇت، 15 مىنۇت سۆزلىگەن ۋاقىتلىرىمىز بولدى. يالغۇز مەن ئەمەس، ئۆتكەندە زۇبەيدەملەرمۇ بوپتۇ، ئۆمەر قاناتلارمۇ بولدى. شۇنداق بىز بېرىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دۆلەت رەھبەرلىرى قاتارىدا 3 مىنۇتلۇق ۋاقىتنى ئېلىپ سۆزلىدۇق. بىز مۇشۇ دەرىجىگە چىقتۇق. بىزنىڭ داۋايىمىز مۇشۇ دەرىجىگە چىقتى. ھەر بىر دۆلەتلەر، ھەتتا ئەلچىخانىلار بىزنىڭ ئادەملىرىمىزنى بۇرۇن ئۇنداق قىلمايتتى، قوبۇل قىلىپ، بىزنىڭ كۈن تەرتىپكە ئەكىرىپ بېرىدىغان دەرىجىگە ئامېرىكا مۇشۇنچىلىك كۆڭۈل بۆلدى. ئىقتىساد ئاجراتتى. بىز تۆۋەندە مۇنازىرە قىلىۋاتىمىز. ۋاي مۇستەقىل قىلمايدىكەن، ۋاي ئاپتونومىيەچى، ۋاي ئانداقچى، ۋاي ھېچنېمىچى ئەمەس. نېمە دەپ مۇنازىرە بولسا بولسۇن، نېمە دەپ گەپ بولسا بولسۇن، ئۇيغۇر چوقۇم ئۆزىنىڭ دۆلىتىنى قايتۇرۇپ ئالىدۇ. بىزنىڭ دۇنيانىڭ سىياسىتى ئەشەگە كەلدى. دۇنيا سىياسىتىدىن ئايرىلىپ بىز ئىش قىلالمايمىز. بىزمۇ شۇ دۇنيا سىياسىتىنىڭ بىر پارچىسى. بىز چوقۇم دۆلىتىمىزنى قولىمىزغا ئالىمىز. ئۇنىڭ ئۈچۈن نېمە بولىدۇ دېگەندە، ھەر قانداق مىللەت بېسىۋېلىنغانىكەن، ئۆزىنىڭ دۆلىتى ئۈچۈن كۈرەش قىلغان مىللەتنىڭ دۆلىتى قولىغا قايتىپ كەلمەي قالمايدۇ. ئۇ دۆلەتنى قولىغا ئالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۈمىدسىزلەنمەسلىكىمىز كېرەك. ئالدى بىلەن ئىچىمىزنى رەتكە سېلىشىمىز كېرەك. ئۆزىمىزنىڭ جەڭگىۋارلىقىمىزنى ئاشۇرۇشىمىز كېرەك. ئىتتىپاقلىشىشىمىز كېرەك. مۇكەممەل، مۇكەممەل سىياسىيونلار بىرلىككە كېلىپ، بىز قانداق قىلىشىمىز كېرەك، بۇ مەسىلىنى مۇزاكىرە قىلىشىمىز كېرەك. دۇنيانىڭ سىياسىتىنىڭ ئارقىدا قالماي، دۇنيانىڭ سىياسىتىگە ماسلىشىشىمىز كېرەك. ئەمدى ئامېرىكىدا مۇشۇ ئەلپىدارلار ۋە نۇرغۇن ياش سىياسىيلىرىمىز، مانا بىزنىڭ، ھەتتا بىزنىڭ ئىچىمىزدىن ئاقسارايدا ئىشلىگەن، ئامېرىكا بىزگە كۆڭۈل بۆلگەنلىكى ئۈچۈن، ئامېرىكا مۇشۇ مىللەتنى بىز كۈن تەرتىپكە ئەكىرىمىز دېگەنلىكى ئۈچۈن بىزنىڭ قىزلىرىمىزنى ئاقسارايدا خىزمەت بەردى. ھازىر كونگرېسلاردا ئىشلەۋاتىدۇ ئاشۇ ئەلمىدارلار. ھە، مانا مۇشۇنداق شارائىت بىزگە دۇنيادا ھازىرلىنىۋاتىدۇ. ياۋروپادا قىلىۋاتىدۇ. ياۋروپادا قوبۇل قىلىدىغانلارنى ھەتتا پادىشاھلار قوبۇل قىلىۋاتىدۇ. ياپونىيەدە پارلامېنتنىڭ ئىچىگە ئادەملەرنى ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ. بىزگە دۇنيا ئىشىكىنى، قاپىسىنى ئېچىۋاتىدۇ. بىز ئۇنىڭغا ئۈلگۈرۈشىمىز كېرەك. شۇڭا ئالدى بىلەن نېمە قىلىمىز دېگەندە، ئۆزىمىز ئىتتىپاقلىشىمىز، ئۆزىمىز قانداق قىلىشنى ياخشى ئويلايمىز، قايتا-قايتا مۇزاكىرە قىلىپ، ياخشى بىر بىرلىك سەپنى ئالدىنقى سەپكە ئاچىقىشىمىز كېرەك. رەھمەت سىلەرگە.